مساكم الله بالخير جميع. وهي بدايتها يا سلام ايام مضارب عبس مني في رباع الشيخ عباس الخياري. بيض الله وجهك، بيض الله وجهك. يا ذا الجلال اللي عروشك فوق واملاكك حدر، مهما انتزامت بعروشه مستحيل يطولها. يا حي يا قيوم يا ذات الانافه والكبر، منافسك بعظمتك مكر العباد وهولها، ولا نافسك من عمر بيوت على سطح القمر ولا ترسي فوق قليل من المياه اسطولها. ولا انت بحاجة من عبد ولا بحاجة من كفر ولا بحاجة ثابت الدنيا ولا منقولها. أنت السميع المحمد وأنت المجيد المن شكر، ولي ما أشكر نعمة المنعم عليها تزولها يا ذا الجبروت العظيم ويا.